تیݙے دربار آوین کھلدے، ونڄن روندے۔ میں خدا دی غیرت دی گوارا نہ کیتا ہئی۔ ایہا عورت کولوں برداشت نہ تھیا، تیݙے یار صدیق کول ڳئی ہے، تے صدیق اکبر جیلے ݙٹھا کہ اوہی تاں ڳیا تاں مرے، میں خدا دے یار صدیق اکبر کوں تاں ݙکھا ݙتا ہئی۔ پر صدیق آکھا جے اگر میݙے کول آئی ہے، دین اسلام اڄاں نواں نواں چلدا پئے، اگر میݙے بوہے توں تھی تے روندی ونڄے تاں ٻاہر تاں غیر کھڑے ہن، او تاں ڳالھیں کریسن، تنقیداں کریسن۔ صدیق اکبر کول عورتاں آندیاں تے روندیاں ویندیاں، خیر دا ہے، تحقیق تاں کرو، آخر گھر اچ رواٹ کس واسطے ہے؟ میں خدا دی غیرت گوارا نہ کریندی ہئی، نہ تیݙی ذات اتے حرف آوݨ ݙینا ہم، تے نہ تیݙے یار صدیق دی ذات اتے حرف آوݨ ݙینا ہم۔ اڄ سیدنا صدیق اکبر دی زبان توں جملہ الویم، اے صدیق، تساں اپݨی زبان اچوں آکھو چا، ونڄ خوش تھی تے انتظار کر، رات دے کہیں ویلے آ ویسی۔ اللہ رب العزت دی ذات پاک فرمایا، محبوب، اݙوں ہاویں توں، تہاکوں اکھ نال ݙکھایا ہم ڳیا مر رہے۔ اݙوں یار تیݙے صدیق اکبر کول ڳئی ہے عورت، آ، جیلے تیݙے یار کول آئی ہے نا، ول میں خدا دی غیرت گوارا نہ کریندی ہئی۔ رکھاں ناں صدیق، زبان توں جملہ الواواں تے اونویں نہ کرواواں چا، میں خدا دی ذات پاک دی غیرت گوارا نہ کریندی ہئی۔ قیامت توڑی صداقت دی چادر تے دھبا لڳدا ہئی۔ اے سوہݨا، تیݙے یار صداقت دی چادر کوں بچائم، جیویں تیݙے یار آکھے چا میں خدا اونویں کر۔